wange yajitayarishe yadosishilia ze habari wakati njoka usoma zedua ngamwandiso wakati kati ja zedua nina jodo mwambianizo mrajodo hamba yakati jarumwe gomboka shukuru kurubati yedua ya utowa zila mbi ya ugabili ririndite ze mbingu kaya Allah karitine totinda wene ze bahari neze arudi yedua nziro yinu rujoka hijari isome ban ama ekairi jarumwe duwa iyo mjodo mwambianizo mjodo hamba mjodo mwambiani shaba hainu ikanga msomo ze aya haina ujoka uti ya komanteri yao na todoti ya ya Allah ya Allah ya soma dematina ya mkubasi mungu ya tiwombe mbandrongo ya hata rahane janjia ugharimwa ye ayedua ya mbao kashifuni kurubati. Ikasa tandisa ya Allahumma. Tandisa ngari wombao ndako mjodo ujwa mwombileze kajaza hanyu. Kamrunge mwade, kangawe na haja, kango wanzo uzaye, kangawe na problemu. Katungo jodo mbila shabas, ikatandi soso maze aya. Kabati mrujo ujwa ya jombele nrongo ya hawa itotinde ya Allah. Horohoni kako ya Allah. Waulime wako ya Allah. Hau zina la mwende uju ya Samad, ya Rahman, ya Rahim, ya Ilah, ya Qayyum, ya Samad. Bas, habasa inu, risara ndisabu watukufu, nga mjo tende nire a'udhu billahi mbosheleye, nijaneye astaghfirullah. Sonti pia riposheleye, riswaliye mtume, riposheleye, wakati yona ndise yedua ya uso maze ayarangu, ikati stimizi ngerjeri wasulie aya. Ya wabasa yonti pia le kalimandi lo ya Allah, ya Samad, ya Rahman, ya Rahim. Ze komentari ndiso basa basa. Mrati jomde lenrongo, ukamyezi mgu nikifadhi raha, yuraha, mpakari wa sulu harumwe duwa, utambe nikeja uraha, nibonese raha, abasa inu da zila duwa, zikawo za usoma, za utowaze husuda, ne masahiri, ne zembi, ngira take duwa. Bismillahi, narivoshele, sontipia, a'udhu billahi minashaitan arrajim. Bismillahi arrahman arrahim. Astaghfirullah, nastaghfirullah, nastaghfirullah, نستغفر الله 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 اللهم صل وسلم على نبينا محمد اللهم صل وسلم على نبينا محمد اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين بسم الله هزن يكاون دي وانروان وانتي فيا حين مرياتي ينية هاي بسم الله هزن يزاها تسونتي فيا حين ولونا حاجة بسم الله حين وانزو يغنرو نونو بسم الله حين وانزو يغنرو مايشا بسم الله حين وانزو يغنرو وانا أو مرمي أو غازي بسم الله حين وانزو وانا ولكلي بسم الله حين ولونا تابو ya zanzo zilawe, bismillahi haina ulona umani ni mrumme au ni mrumsha unowana, mku ya zitowe zenye manizo, bismillahi haina ulona haja ya bezo ya mbahindri etahawa au mapapie, au desi, au nrongo au msafara, au gazi, au wana au perumi, haina mrulona haja, ulona niya ya haja man, bismillahi haina ulona haja, raya unonu, raya maesha bismillahi haina niyarilo niyo sonti pia haina mriatia niya banu, bismillahi haina ulona husuda za mjia, bismillahi haina yare wa masahiri, bismillahi haina yare wa masahiri, ya fanyula masahiri, bismillahi haina ulona mazetwani ya mtabishao, bismillahi haina ulona mba tabu lagini na blokaji na maisha maziro, bismillahi haina ulona nrongo ya nzwazi fanya tokiri, bismillahi haina mtimabanu ulona haja, bismillahi heze ni ya zaha tuzonti pie kao rizitia, nizo ika wakarjaza ambashangi zomorohoni, haina mtimabanu ya lo nizo horohoni kake, rizo mruaju zivumbu rizomri ya juu zamba horohoni kake haina mrubanu rambaba ramzaze ramwana ramtiti ramrumduhazi ramshe ramme ramoto sonti pia heze ni ya hizo ngari huombao edwa inu ngarandisao ze aya za utowaze husuda ne masahiri ne zilagi ne ze blokaj horoho harimwa ze aya hizo rijo harimwa edwa yambwa wakashful kurubati wa dajatun fisamai wa kaakaatun filbiha. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله نرقي أنفسنا من كل شيء يؤذينا من كل حسد وسحر وعين وشيطان إن الله على كل شيء قدير
بسم الله نرقي أنفسنا بسم الله نغرندي ساو زي آية زوتوة إما ساهيري نزي حسودة نمتومائي نلقيني نبلوكاج زي آية زوصو موريني كزي حاجة زي حاجة نغيري جو غريما يدوا يهي كشف الكروبات بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وبما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون بسم الله الملك القدير العزيز الغفار مكور الليل على النهار فالق الإصباح وجعل الليل سكنا بسم الله الرحمن الرحيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله وما هم بضارين به من أحد إلا بإذن الله وما هم بضارين به من أحد إلا بإذن الله وما هم بضارين به من أحد وما هم بضارين به من أحد إلا بإذن الله وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون باسم الملك القدير العزيز الغفار مكور الليل على النهار فالق الإصباح وجعل الليل سكنا بسم الله الرحمن الرحيم وإلهكم إله واحد وإلهكم إله واحد وإلهكم إله واحد وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة
تصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله، والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. بسم الله الملك القدير العزيز الغفار، مكور الليل على النهار، فالق الإصباح وجعل الليل سكنا، يولج الليل في النهار ويولج النهار في الليل، ويحيي الأرض بعد موتها، ذلكم هو الله الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الملك القدير العزيز الغفار، مكور الليل على النهار، فالق الإصباح وجعل الليل سكنا، يولج الليل في النهار ويولج النهار في الليل. باسمك اللهم لك الحمد، آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون، كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله، وقالوا سمعنا وأطعنا، غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا،
أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الملك القدير العزيز الغفار مكور الليل على النهار فالق الإصباح وجعل الليل سكنا يولج الليل في النهار ويولج النهار في الليل ويحيي الأرض بعد موتها ذلكم هو الله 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 والصفات صفا بسم الله الرحمن الرحيم والصفات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد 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 لا يسمعون لا يسمعون لا يسمعون لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا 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 ولهم عذاب واصب دحورا ولهم عذاب واصب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة إلا من خطف الخطفة إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب دحورا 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 ولهم عذاب واصب إلا من خطف الخطف فأتبعه شهاب ثاقب فأتبعه شهاب ثاقب بسم الله الملك القدير العزيز الغفار مكور الليل على النهار فالق الإصباح وجعل الليل سكنا يولج الليل في النهار ويولج النهار في الليل ويحيي الأرض بعد موتها ذلكم هو الله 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 رب كل شيء خالق كل شيء ذلكم هو الله ذل
ذلكم هو الله ذلكم هو الله خالق كل شيء خالق كل شيء خالق كل شيء.